why we keep learning and researching. Tomorrow can be better than today. That's what you guys do, right? ጸላም ሰንበት አቆርደት አቆርደት ቻተ መጋቢት 1975 እስኮደሪ አቆርደት መታኻኺብ ድኻታተ ዘነበረት ከበስመራዝ መጻው ተብሳስ ሰተን ጎናፍርን አጥቃያን ዛርፋ ጎደናታታውን ወትር ዑምር ይዘነበረ ጾታ ሲራ ንግደ ሰይድና ሙስጠፋ ዑምር ዕላላት አብያተ ሻሂ በረባባ ዝተሰነየቡን ማግማል ንኸብቲ ዝግጠም አፋው ግጥመታት ጎራዙ ዝውድስ ፍቅራው ዘማታት አጀላይ ራይሞ ሮዛና ንቆናጁ ደቅ ህዋን ተኸባብን ምድናቅ ዝዝየም ብኽራር ዝተሰነ ያታው ደርፍታት ቀንድ መለለይ አይ እዛ ሩባ ባርካ ተቀኒትዋ ዝሓልፍ ብኣግራብ ዓርኮ ኮባይን ጋባን እትልለ ከተማ ንጋሻ ብፀባን ጠስምን እትቕበል ሕብረ ብሔራዊት እያ ነይራ ብረታው ኣልሲ ኣብ ፈለማ ስሳታት ምስ ጀመረ ከዓ ብኡንብኡ መናሃርያ ተጋደልትን ውዕውዕ ገድላዊ ንጥፈታትን ዝካየደላ ኾነት ብፍላይ ድሕርቲ ኣብ 1962 ጎስጋስ ንምፍራስ ፌደሬሽን ዝተገብረ ፅምብል ንምቁዋም ብተጋደልቲ ዝተኻየደ መጥቃዕቲ ቦምባ ስርዓት ሃይለ ስላሴ ብሕማቕ ዓይኒ ክጥምታን ኣብ ተቐማጠኣ ድማ ናይ ማእሰርትን መቕተልትን ስጉምቲ ክወስድን ጀመረ እቶም ቦምባ ዝድርብዩ ፈዳይን ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ እዮም ነቲ ስርሒ ዝወደበ ከዓ ተጋዳላይ ኣድም መሓመድ ሓምድ ግንድፍል ነበረ ንሱ ቀቅድሚ ምስውኡ ብዛዕባ እቲ ስርሒት ኣብ ዘስፈሮ መዘክር ከምዚ ይብል ኣብ ደብረ ሳላ ከለና ኣብ ቁርደት ዓብ ኣኼባ ክግበር እዩ እንደ ራሴ ናይ ሃይለ ስላሰን ካልኦት ዓበይቲ ስልጣንን ብዛዕባ ምፅምባር ኤርትራ ምስ ኢትዮጵያ ንህዝቢ መግለፂ ክብ እዮም ዝብል ሓበሬታውን ረኺብና ኣለና ሽዑቶም ሰበ ስልጣን ንምጥቃዕ ኣነ ዘለኽዎም ገዛ ተጋዳላይ ኣብበከር ሸክ ተኣከብና እሞ ሓደ ስርሒት ክንፍፅም መደመ ተጋዳላይ ስዒድ ሕሴን ናተ ስርሒት ተሓንፀፆ እተ ስርሒት እትፍፅም ጉጅለ ከዓ 7 ሰባት ክህልዋ ወሲድና ስርሒት ዝካየደሉ ሕንፃፅ ብሰለስተ መኣዝን ማለት ብማእከል ደቡብን ሰሜንን ኮይኑ ሓደ ካባና ሓንቲ ናይ ትክን ሓንቲ ናይ ተፈንጃሪ ቦምባን ክሕዝ እዩ ንዕኡ ሽፋን ዝገብር ካልእ ከዓ ሽጉጥ ክሕዝ እዩ እቶም ዝተረፍና ድማ ኣብ ዝተመደበልና ቦታ ብምሓዝ ናብቲ ስርሒት ተበገስና ብ12 ሓምለ 1962 እንደራሴ ሃይለ ስላሴን ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ኢትዮጵያን ሌተናል ጀነራል ኣብይ ኣበበን መራሒ ኤርትራ ቤተ ወደዳ ስፋ ወልደ ሚካኤልን ንዓበይቲ ሰበ ስልጣን ኣኸቲሎም ናብ ቁርደት ኣተው ሰዓት 12:30 ድሕር ቀትሪ ምስ ኮነ ድማ መግለፂኦም ክህቡ ኣብ ቤት ፅሕፈት መምሕዳር ኣቁርደት ተኣክቦም ነበሩ ኣብ መሓዳር ኣውራጃ ባርካ በላይ ገብረ እግዚኣብሄርን ፕረሲደንት ባይቶ ኤርትራ ደጀዝማት ሓምድ ፈረጅን ድማ መደረታቶም ምስ ወድኡ ንኣብይ ኣበበ ዝተዳለወ ናይ ኣፍራስን ሴፍን ገፀ በረከት ክህቡ ጀመሩ ኣብ መንጎ ግን በዚ መፀ ዘይተባሃለ ብርቱዕ ድምፂ ቦምባ ነቁርደት ኣናወፃ ኣለም ሰገድ ተስፋይ ነቲ ፍፃመ መልኪቱ ኣብ መፅሓፉ ዘስፈሮ ከዓ ከምዚ ይብል እቲ ቦምባ ኣብ ማእከልቶም እኩባት ሰበስልጣን ምስተባርዐ ዝወደቐ ወዲቑ ዝሃደመ ድማ ሃደመ እቲ ኣኼባ ድማ ብኡንብኡ ተበቲኑ ፀሓፊ ሕግን ፍትሕን ናይ ቅድማ ኣመሓዳር ኣውርጃ ዝነበረ ዑመር ሓሰኖ ከምኡ ድማ መንፈሳዊ መራሕ ባርካ ሼክ ሳልሕ ሙስጠፋን ሓደ ወተሃደርን ብኡንብኡ ሞይቶም ካብቶም ዝተወግኡ ድማ ደጀዝማት ሓምድ ፈረጅ መልኣከ ሰላም ዲሜጥሮስ ረዳት እንደራሴ ቁምላቸው በለጠ ኣባል ባይቶ ኢትዮጵያ ዝነበረ ባሻይ እብራሂም መሓመድን ዋና ኣዳላዊ ጋዜጣ ዘመን ተወልደ ብርሃን ገብረ መድህን ዘኪወስን ነበሩ ኣብዚ ሰዕበ መዓልትታት ባሻይ እብራሂም ዝርከብዎም 5 ካብቶም ቁስላት ስለዝሰዓቡ ቁፅሪ ሞታት 8 በፂሑ እቲ ፍፃመ ንመንግስቲ ኢትዮጵያ ዓብ ናይ መጠንቀቕታ ደወል ኮነ ኣብ ልዕሊ ዝጠርጠሮም ሰባት ድማ ስጉምቲ ንምውሳድ መሰራዊቱ የፊሩ ኣብ ውሽጢ ሒደ ሳምንታት ድማ ኣስታት 120 ሰባት ብጠብጣር ሕዘ እቲ ቁፅሪ ካብ ሶሙን ናብ ሶሙን እናወሰኸ እዩ ዝኸደ ብፍላይ ድሕሪታ ዓለት እቲኣ ኣቁርደት ልዋም ድቃስ ኣይደቀሰት
ወታደራት ስርዓት ኃይለ ስላሴ በርክት ዝበሉ መንእሰያት ደቀ ተኸባቢ ግዳይ ማእሰርትን መሐናቕትን ገበርዎ ተጋድልቲ ጀብሃውን ነዝና ረአዩ ስርሒታቶም ዓብዩ ነተክቱ ምፅዋት ቦምባታት ምድርባይ ሓለፍቲ ምቕንፃል እውን ቀፂሎሞ ማዕረ ማዕሪ እውን ዝተፈላለየ ኣገባባት ህዝቢ ክውደብ ጀሚር እዩ መምህራን ፖሊስ ተራ ህዝቢ ናብ ስኩዱርያ ዝውዕሉ ሸቃጦን ሰብኣብያተ መግቢ እንዳሻሂታት ቀስ ብቐስ እናተወደቡ ንሰውራ ዝኾነ ሓበሬታታት ክእክቡን ከዋፍርን ጀሚሮም ኣብቶም ከበት መትሓዚ ፀባቢ ዶኒታት ናይ ባናና ካሴታታትን ካልእን ቦምባታትን ተፈንጀርት እናሓብኡ ከዓ ካብ ሜዳ ናብታ ከተማ ዘእትዉ ስርዓት በርከቱ ኣብ ኣብያተ ሻህ እናተረኸቡ ገንዘብ ብምውፃእ ናብ ሜዳ ዘብፅሑ ብዛዕባ ምንቅስቃስ ሰራዊት ፀላእን ሓበሬታ ዘስንቑ ብረትን ቦምባታትን ሒዞም ካብ ሜዳ ናብ ቑርደት ዝኣትዉ ፍያት ብቁፅር በዝሑ እቲ ስርሒታት እውን እናዘየደ ኸደ እቲ ኩነታት መንፀሮር ዝፈጠረሉ ፀላኢ ንዝጠርጠሮ ሰብ ብዘይሕቶ ምእንሳርን ምሕናቕን ስርሒት ኣብ ዝፍፅመሉ ከባቢ ድማ ንዝፀንሐ ሰለማዊ ህዝቢ ምርሻንን ንብረቶም ርሳይን ተተሓዞ ስርዓት ሃይለ ስላሴ ወዲቑ ደርጊ ናብ ስልጣን ድሕሪ ምድያቡ ከዓ ኩነታት ኣቁርደት በእሰ መሬት ከም ኣፍ ዕንቁ ክሳብ ትፀብብ ድማ ብኣራግፃ ሽሾ ሰራዊት ተሰንጠቐት መሓሙድን ሕሴንን ካብ መንኮርር ዝኽርወረድ ሞ ነቲ ቅድሚታት ፀላም ሰንበት ዝነበረ ሳምንታት ዘከሩ መሓመድ ዓሊ ኣብ ከባቢ ኣቑርድ ድብያ ምስ ተኻየደ 8 ሰላማውያን ሰባት ብወታደራት ተቐቲሎም ነይሮም ህዝቢ ቁርደት እውን ከም ልሙድ ተርእዮ እናወሰደ ብምኻዱ ኪነ ተጠንቂዕካ ምንቅስቓስ ካልእ ኣማራፂ ይነበሮን ይኹን እምበር ነታ ከተማ ብምኽባብ ኣብ ልዕሊ ህዝባ ዘስካሓካ ሕልቂት ክፍፅሙ ይኽእሉ እዮም ኢሉ ዝሓሰበ ግን ኣይነበረን በለ ቀጥታዊ ጠንቂ ናይቲ ዝተፈፀመ ህልቂት እንታይ ተወከስኩ እቲ ዕሉ ዝሰላይ ዝነበረ ተኽልኣብ ሰሎሙን ምቕንፃል እዩ ኣሕፂሩ መለሰ ተኽልኣብ ነቶም ኣብ መፋርቅ 1970ታት ናብ ሰውራ ኤርትራ ዝውሕዙ ዝነበሩ መንእሰያት ኤርትራ እናተኸታተለ ሓበሬታ ናብ ፀላእ ብምቕባል ብዙሓት መንእሰያት የእስርን የረሽንን እዩ ዝነበረ ኣብ ልዕሊ ነጋዶን ሰራሕተኛታት መንግስትን ወነንቲ ትካላትን ራዕድ እናፈጠረ ዘይተኣደነ ጉቦ ዝበልዕ ዝነበረ ትዕቢተኛ ሰብ እዩ ነይሩ ንብረት ብሓይሊ ምንዝዕ ሰባት የእስር ኣዋልድ የበላሽን እዩ ነይሩ ንሱ ፈለማ ወተሃደር ኮይኑ ምስተኸትበ ኣብ ባርካ ኣብ ዝካየድ ዝነበረ ቆሲሉ ናብ ቁርዲ ዝተመልሰ ብድሕርሲ ድማ እዩ ከም ኣባል ፀጥታ ኮይኑ ዝተዓስበ ኣብቲ ዝተወግኣሉ ግዜ መንግስቲ ኢትዮጵያ ልዑል ክንክን ስለ ዝገበረሉ መስሓወየ ኣብ ልዕሊ ሃገራውያን ዝነበሮ ፅልእን ቅርሕንትን ዓበየ መቕርቡ ኣዕርኽቱ ዓበይቲ ዓድን ካልኦት ፈለጥቱን ንሕዋትካን ዓድኻን ኣሕሊፍካ ይትሃብ ግደፍ ዳኣ ግደፍ ዝተወለድካሉ ማሃፀን ኣይተነውር እናበሉ ወግሐ ፀብሐ እኳ እንተመኸርዎ ንሱ ግና ብትዕቢትን ምዕጉብዕባእን ዝምልሰሎም ነይሩ ብተግባራቱ ካብ ስድርኡ ንኣሕዋቱን ከይተረፈ ተነፂሉ ኣብ ማዓስከር ወተሃደራት ተኸቲቱ ይቕመጥ ነበረ ቅድምታ ናይ ህልቂት ዕለት ሻለቃ ተስፋያ መኩርያ ዝተባሃለ ኣዛዝ ጦር ሰራዊት ካብ መምሕዳር ኣቁርደት ዝርዝር ኣስማት ተቐማጦን ነጋዶን ናይተ ከተማ ብቕልጡፍ ንኽወሃቦ ኣዘዘ ተኽልኣብ ነቲ ዝርዝርን ኣስማትን ምስ ረኣየ ዝርዝር ኣስማት ወን በዜታት ዝሓዘ ደብተር ተረኺባ ኣላ እና በለ ህዝቢ ኸርዕት ጀመረ ሽምካብኡ ተፃሒፉ ኣሎ ነብስኻ ውፅእ ዕፅፊ ናይቲ ንጀብሃ ዝሃብካያ ድማ ንዓና ቅርበልና እንተዘይኮይኑ ህወትካ ቕበፃ እና በለ ነቶም ገንዘብ ክቡን እዮም ኢሉ ዝኣመኖም ሰባት ከከላብቶም ቀኒሐ ብድሮት ዕለት ለምለም ዝተባሃለት ውድብቲ በዓልቲ ትካል ሸባኒ ንዝተባሃለ ፍሉጥ እንዳ ቤት መግቢ ዝነበሮ ሰብኣይ ተኣሲሩ ንኽርሸን ኣብ ምፅባይ ስለ ዝነበረ ብግቦኑ ከተውፅእ ክትፅዕረሉ ዋዕለት እቶም ዝረኸበቶም ክልተ መኮንናት በቲ ዝሃበቶም ግቦ ክዓግቡ ከለዉ እቲ ቐንዲ ገባርን ሓደ ግን ሳልሳዮም ተኽልኣብ ግን ውሒዱኒ በላ ተስፋ ቆሪፃ እናነብዐት ናብ ገዛእ ተመልሰት ንምሸቱ ከዓ ሸባንን ካልኦት ተጠርጢሮም ዝተኣስሩ ሰባትን ተረሸኑ ቅድምታ ፍፃመ ንተኽልኣብ ኣፀቢቑ ዝፈልጦ መትዓቢቱ ምስ ካልኦት ክልተ ዕረኽቲ ኮይኑ ኣብ ሆቴል ባርካ እናተዘናግዐ ዊስካ ኣስጢ እዩ ተኽልኣብ በቲ መስተ ክስነፍን ጀመረ ኣፍቃሪትካ ኣብ ሩባ ባርካ ትፅበየካ ኣላ ኢሎም ካብቲ ሆቴል ኣውፅዎ ብሸነኽ ሰሜን ኣቁርደ ተወሲዶም ድማ ጀበል ሕላብ ዝተባሃለ ቦታ ከባቢ ሩባ ባርካ ምሰብ ፅሕወዮም ኣብኡ ኣድብዮም ዝፀንሑ ክልተ ፈዳይን ብኻራ ዝቐተልዎ ኣዛዚ ካልኣይ ክፍለ ጦር ሜጀር ጀነራል ወርቁ ቸርነት ካብ ኣስመራ ናብ ተሰነይ ሓሊፉ ድሕሪ ምፅናሕ ናብ ኣቁርደት ተመልሰ እሞ ምስ ኣዘዝቲ ናይተን ኣብ ባርካን ከባቢ ቁርደትን ዓስኪረን ዝነበራ ብኣንደኛ ኣራተኛን ስምንተኛን ዝፍለጣ ሰለስተ ኣሃዱታት ርክብ ዝገበረ
جنا أخي بو أخي ود أخاها أتقنس اللي تخل أب كم استقن سألت أنا برا شعب حرك أن تقبل دليه أب كني أتود ما قبل على شرايط مزورة دخسارة الدمير وحرك أن متصور شيء إنه نبره قبل على تقمات أغرد الدماء حنا نايم في دايس قمت خوسة أززة أززة نايت نابسي من أول جنا أغرد عسكرا زنبر أهادو تات بو جنم سراويتهم نتاقت ما كخببان هلسوط زازا محل ألف بده رزي ميجر جنرال ورقو ناوس مراخ ملس أفورتون عبز نبرت هليكوبتر وغم الرحن كله نساعة أربعة قلق ودل كوين نبره أفتا هليكوبتر مسبت سحد ما شبقوت أوتيو نايجمرو ملك التو قابله بوون وبوتا سقيلو غا ناوس مراخ تعزره محمود بزعباتا هموت كذكر كله اتو وانت هدرات هزب قرد الدحانا لنا انها بلخط فقوة داليا ممزوع له اتو جنرال عب قد ميخم تصنحو تعو يخون حموم عابي يخون اشتب زي قدس بل ما قتلوه ايه لو ابنيرو نساتهم دمانة تتعزاز كخبرو زرخو بوسب بزين حسيا رشنو معاتو سيرن بوانتاو قال عسابيتي كلابتو قزاوتو خنددون لعلى ساعات جيرو كابتي عبدو باوش نغطقا ايربورت زنبر معسكرهم تبقشهم نعم ما أكل شو قطعهم نعم ما قسقسهم كابتن سمين نعب حلت دوم دبت سكر كاب شو قنم عرابوغا نعب زركبا حلت تكواريرن حلت السودان حلت دركن حلن قان قطعيلوها كاب شو قنم دواشا نخ زركبا حلت حبشن حلت جبرتنون كابتن معتا يملتان كان متافس اما بزنبر حيدة دقائق ودعان جازة بحالة بوليش نتحبريتا باقا قد سامعي واخينو ابتقباب معسكر نزنا برتقامات او كابتبو تغلطي فهم كاد محبير وامي بسالو انقلنا برتقاب تمعات كملت اخيلو مين اتقبابي ساعة 14 عصر تحمشن دحر قطري دحر السقدان سالة العصر جمرة قطلت قصاب ساعة شوعات تمشيت قطيلو سلسة ساعة بزي ملق قزيد مال علسة السمي سبعا حمشن تنفاس هاليو حسين محمد علي فرجون نتات اللام علت كم زنا بليزي ذكره شعر معلتي سنبت سلازنا برا نتقى قدمة هلكيت مسعوق بيتعارك يا بنداشا هاي بزعبات شعر معلتي خبا بسعى السلاس تقد مغاتر بفدا انستغان تسأل هاسوس يعلى لين إره اتا هاسوس عب جبل حلا سلاز تقات لأتهم تصر سرايت نتهز بناي مغتالن محرادن أبايت من دات تقباراتهم بخبا بسمين عوم عراب تاقتما يمز جمروا الناتو كوسو بنداسي دب بلوم ناوش تقتما ومكات إلوم أما قد نزجان حوام بتمالكة اللي ناودو أخانا تهلك إتهادي لهم جميرو ما غزا غزا نعتقى مرشان بنزين نان سنوس أبايت من داد دم أتتحا حيزو ما أتهلك إتنابا أسد ما غطيلو أبا أبيات الشهي أب عداقا بدكوانات أب أفافيت مسجدنا بسكودوريان كالوت كبابي تاتن نايتاقة تمالكة أنا حسب دم بتأيه تخم قتل رقيفو ما نقالي أمك آن ناخبابو أم من دقات أجعن بخار الروخ وقوزازي ومي أنا عقبيتنا عند بيت أرعرع زبل تغسل من سمعنا كلتينا قبطان داشا هوتينا لنا وقزانا نغيلنا أنا نشينا خدو بب عقبيت عركي دما نوغن حل السودان عمري حسين بدحر زيك أتسأل أتما تعبيت عقبيت عركو ترأيو وقرر وبحزن لخط بلا دانينو دما نقل غال إتازم بلا قطعوني دما دحر مبال على نغة تسأل جنا خاب جزي يقول عنا تنات حزناينا بحد عبينا كعسهم تصوى زيادة نفوت سلزنا برناك ساب من اسيات النخون بب وانا بزقو ما سلسة قانتا تسليفنا بحدينا تتصويتنا عقبيت حيال تصوى تاينيرو كابتان داشا مستفلا لنا عبتقا قز امس بصحي استقتله بحان ساب كم زيت انحنا حموشة دقائق عب زي ملق زي كابا يتفلو نزل على محليفو عقبيت دقا بلا محمودون زخرتاتو تودارا بيرو نتودي أصلا بغيز ذكره زباز حق زي كابسان ودي خطصوات راح أقول خطصوات إنك قال عمبه يزبلون يرو بخيلة تصاوت وترن جغنا إنا نيرا زباز حق زي قدر شوعته يعسر تحت مالي على بيسي ونام تصاوت ميدا زور نخر إيه زي ما تسباينا برا مسكينا أبقد معينو كجل قديلو نسون على لقواريتو زنبلة أقردت حد غابتن أمس مجزأت إنجليز أو تاخو عسى إدريس تلاليا بركز بلا قانتا تازنا برعان كتمايا الشباب هلال بنا بنكال أسومياتن قانتا تاتنيرنا محمود نقل خابتو منا يتعالى تقديات ونا يرسعم أب كباب دقواناي حانت الد سيتو ودي أغشا تخص من السمعات نتمنا بخلوة ويدمان دا قرآن مسكودو زيتو ملسخل تدك أخطنا دي كاب غزا مسوطت
اب اف درگی اخیر حقت گم بتو خس زرع عدو دک انا با گتص امنا گوی خو مصرایت مو وای دکای اله خط قبولم گویا ان حقفته من کلا ادرگا طایت بل علانا بل دک ازنی مشکلته دک ادما انا بایتا دفیلا دمم کو وحد ما زاری شعي يوسف ود حسنه زبهال منسي ابطقا نيرم ناينوبس غيفلطك قوتاصرو بزيك الحركه نخلت اداو عميخو نسز توكوسلون وتهدر كحنقت هندده بزح كويس غوما كنا اداو بعموخاتن اسنانو بحرقماتن بطايتو تقولي بوديو علي يمان النبلون يا امرو صقم زنبر منسيون بزيكا يمان بلد دحر دي مخان حماق يكون صبوق زيله لمسكين سبينيرو حتى علتتي اخا يما يما نابله مثلا بتخصي لبات افي واقق ميت غويز نبرت ولادي تكركب كبل ابتان حلت السودان مسجر دلدل نبرت كوتا وديقو ادي خامس او ابا كمبليلا نايت بسكودوريا سرح زنبره سب اي مو زدنطي ابو خلو تقولي دوك يمك بحزم لنا بسرح زمو صنيره شعوق سنبس لزنبره سلطان حيزم بلو مسمصو ما انت حقوسنا بنداشا وزيد صبا عزيزلا صبام كي ودو كان هاندي بتخص جميرو سباي نتا حدا بقدمي حقيفو نتا خالايكا اب زبانه حازيلو كابتا زنبرا وصينا غوينا اب صرغي اتي اب اغر غرب نيمتن بركيخو برزلو غو متا دركا غوفيلو الا بو قاتا سيبو تكويسلو اتاست تكوست ايت بحقون ايت بقدمي تحقف زنبرا قلعاتيا نافل بت سباي سنتيقا بحقون ايت تحازيلو زنبرا قلعاي وصيا ابو مشكلته دقنا بايتا رايلو بحانت تقيت ثلاثة تنفاس حليفو أبشق بشغط أشغط نابرو أمز مرحزن ووروك هالقود كلتة سوقوتون دوكم حقيفو منها دمخلو بستتكو سلوم تأعيت مصدوكم قدائم كوينو أبكا باب تقرريتن جرادين زنبرا حمد شريف دمامس كلتة دوكو تقتيلو اتحاد ودوكا بينبرستا قدي سابا بعرفت زمات اينيو حمد مصحاو بتقامس قد جامعن كلوم بخاراز تحرميل ابتقان دا الاتريكون سعيدا يزبهال امام نايمو سجيد حلات جبر توقي امسوا دقا ماي مايلو العلو من دابل دومو دي امايتو محمود محمد شفا زبهال نايا امرو حموم زبولو تركاب زربو زكرا محمد شفا تمرتي زز اقابيت اللي مقزي سب اينيرو كاووط اح حميمينا بغردة تمليسو شعا معالتقا بندا شاهي مزز تعقب سبات سانيحو كونتات زيق مسبلن ابقدامي موزي كل سب نفسه خوت انا نابغز انا غوي خلو نسو كن ابت ختما كل لي بالنيرو اما نقد حدا ادق بطي تعالي صني هو ما ناب ودنني لغا نسخه اما انت يا معلك خبالي سب سكوات ابنجال علوب سورات ساتي في بال نسخه كن اي بيت كاي بغرخه يليل قشلونا تزموت ادقي قال كابتو ما زنتوتي مدهاني مكيلون دحرتها على تنزغ صله قال زانتا سلاز ذكره لمحمد ابري اتعلال دما نسقطلو اتا معلتي صلام سنبت سيما زي حس سمبرات غديفا مسحلفت نصبحيت سوني هادي مز حدر كاب دغز وتقبارين ريساتا تام العالم مغنازن غاستاتا مقعتن يتصمي درفيدو امون غوغن جباح نغت فد مصيا زبل ورت سمع مو حزب ملي صفح بلا نصبحيت سولو سعودات عبيت عدن غلا من اسيات ريساتا مقبار اندغنات اخاقيبو افقدو قداناتاتن قزاوتن ابنداشاها كباب مسجدن كالئن زتزحز حريساتات دما دروخونا قصنك شتتن جميرو نيرو نتت عاطفو زدرقه محاورات بحايلخا نقنعو نتنا وشت قزئن زنددات ديتات مسقولعو خنوطن ربري ماينو إلا مفلايتو مهتساون تريسوهم فحيمي يصنيحنا اتوم عبيتوهن سبقاي دي سبيت مللاي ما تقيمون نوحل اف شكنا خينا ددس ترفة نويح صغرن تريقها سبيتي هاي الكاقات فاليا بكا بنايم المحدار كتما مكينا نعتحقلنا نخل ريساتات مسال علنا نما قنزز خونا بجديد ونتسعينو كل دكانات عبيات السفايت مشات عالمان تعطي وان ناتاتو قالي امويتوم قالي امكا بهارينوم هادي مومي اما راتس لزينا براقن عنا نابسر حلزنا بركو هوتيل باركا خيدنا عراوتن انسولاتاتن كانتيتنا عمقازينو مزنا برا بدهرزي أبادة على خبز تبهله بعل تراكتر موقعات لمنا عبقها سقوعيتنا حمد أدام ألبسنا أبتسنا سرعة كبرزو على حسين محمد علي نتغساب لومي كابعنتو زي فلا عركون متعبتن عقبتن ما ذكره شعون عقبت عركيك أبيرنا إلو زن مسبلة أبوي محمد كأخا خبوم تسأنحو زغرتات أرنفهم على لهم أتسألهم
ኣብ ሓንቲ 10 ሜትሮ ዝቕመታ ብደርዘ ዝተዃዕተት ጋሲ ክሳብ 103 ዝበፅሐ ሬሳታት እዩ ተቐቢሩ። ኣብቲ ካልእ ጋሲታት ከዓ ኣብ ነፍሲ ወከፉ ካብ 10 ዘየውሕደ ኣስከሬናት ኣሎ። እዚ ኣብ ጥቓ ሕሎ ሱዳን ፊት ሓለንጋያ ብትርከብ መቓብር ኣውቴት ጥራይ ዝተቐብረ እዩ። እታ ብብዳዊት ቦታ ንህብ ዝትርጉማ ኣውቴት ከዓ ቦታ ግዳያት ኮይነት ሬሳ ናይ ካልኦት 17 ሰባት እውን ናብ መቓብር ኪዳነ ምህረት ተቐቢሩ። ድሕሪታ ዕለት ህዝቢ ቁርደት ዳርጋ ኩሉ በብዝወፆ ናብ ስደት ይምርሑ። መብዛሕትኦም ከዓ ናብ ከሰላ ተሰዱ። ኣብ ጉዕዞ ብፅምእን ድኻምን ዝሞቱ እውን ብዙሓት እዮም ነይሮም። ሓያለ ነፍሲ ፆራት ኣብ መገዲ ሕማም ሕርሲ ምስተተሓዛ ኣብ ትሕቲ ቆጥቋጥ ተገላገላ። ሓንቲ ደ ሰይትፋይድ ኣብኡ ክትሓርስ ክትብል እውን ሞተት። ድሕሪቲ ህልቂት ዝቐፀለ ትራጀዲ ብዙሕ እዩ። ኣብታ ሰንካም ዕለት ልዕሊ 70 ኣባይቲ መረባዕ ልዕሊ 280 ኣጓዱ ምስ ምሉእ ንብረቱ ብሓዊ ተሃሚኹ። ብዙሕ ንብረት ብወታደራት ተራሲዩ ቁፅሪ ናይቶም ብጢትን ብኻራን ብሓውን ዝሃለቑ ግዳያት ምስ ቁፅሪ ናብ ስደትን ንሱዳን ዘምርሑ ኣብ መገዲ ብፅምን ጥሜትን ዝሞቱ ተደሚሩ ልዕሊ 500 በፅሐ። ካልኦት ልዕሊ 80 ሰባት ድማ ሰንኪሎም ተረፉ። ኣዘን ትውቲ መሓሙድ ዓሊ ኣብ ሰነ 2002 ዝተኻየደ ቃለ መጠየቅ እዩ። ሑሴን መሓመድ ዓሊ ኣብ ሰነ 2002 ዝተኻየደ ቃለ መጠየቅ። ሓጅ ሜጀር መሓመድ ጅምዕ ዑስማን ጃብራ መወከሲ ኤርትራ ካብ ፌደሬሽን ናብ ጎበጣ ሰውራ ኣለምሰገድ ተስፋይ ኣዛኪራ ወታሪክ ነማዝጅ ምን ብጡላት ሸዓብ ኤርትሪ ዓሊ መሓመድ ሳልሕ 216 ገጻት 11-12 ጋዜጣ ሓዳስ ኤርትራ ኣርካይቭ ኤርቲቭን ፕሮግራም ዓለብን 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት ምንጪ መፅሓፍ ግፍዒ። Oh.